رپيا ڊاڪٽر بچل ندو صاحب جو آهي سو رپيا هاڻي ٿي ويا 1200 اڃا 800 مغرب جي آذان تي ٿي ويندا انشاء الله. ۽ هيڏو سارو پهلوان مون جنهن جي لاء اعلان ڪيو. انعام وٺي وڃي ويهي رهيو افسوس جي ڳالهه آهي کورواهه وارا قدر وارا ڪم ٿيا کٽا خريدار هيرن ۽ موتين جي ڪي سالڪ لهندا سال. وٺي هلان تنهنجي مهرباني يار. ڪراڙ جي مهرباني جيڪو گلن جي ورکا ٿو ڪري سڄي عوام تي ملاکڙي ۾. فقير ڪريم بخش مڱڻهار جي ڀلي هوٽل آهي. پهلوان بچل مڱڻهار ۽ شيدي جاويد پنجابي جي مهرباني. سينيئر پهلوان جاويد پنجابي شهيد پهلوان غلام ملاح جو پڳ مٽ يار ۽ ڀاء آهي. جاويد پنجابي واه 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 آ بچل پهلوان شيدي شيدي خانداني مل. مڱراڙ به خانداني آهي. هل واه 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 ايترا ڄڻا بيٺا ڇو آهيو؟ ڇا جي لاء بيٺا آهيو؟ آهي ڇا؟ پويان ماڻهو عقلون پيا ڪن مل ڪيئن ڏسن؟ پهلوان ويهي رهو. واه بچل واه. بس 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 هٿ ڪڍ هٿ ڪڍ. پهلوان ڀاء سالم ٻاڪڙ جي مهرباني. پاڳارو مارو مغل موجود آهي ميلي جو باني اڳواڻ. هل واه شيدي واه. واه شيدي واه. ادا ناظم ٿورو اڳ ڇڏيو. محمد سلام هن پاسي ٿيو. پهلوان هاڻي حاجي شيدي هاڻي حاجي شيدي ايندو ناظم مڱڻهار. پهلوان حاجي شيدي سجاد راهوڪڙو ۽ کوسو ملاح تياري ڪري. پهلوان آئون تمام ٿورائتو آهيان ڊاڪٽر بچل ندو صاحب جو 200 روپيا اصغر مغل جو آهي پهلوان سجاد ۽ پهلوان حاجي شيدي تي 200 روپيا انعام. ڪو نيٽ تي ملاکڙو لائيو پروگرام هلائي پيو ان جي مهرباني ڪراچي کان پهتو آهي پهلوان شيدي ۽ پهلوان راهوڪڙو شيدي ۽ راهوڪڙو. ها شيدي ها شيدي چل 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 پڪي ويو هل. ادا منهنجي سيٽ جو انعام ڏيو. ڳالهه ٻڌو هينئر سيزن لڳي پيو آ فٽ بال هاڪي هينئر انهن کي ٿورو ڌڪ يا ڊاڪٽر پهچي وڃن اسان هتي عز بابا ڀڃايون ۽ اميرن جا اپيل ڪني موتو پڻ رکو آئون هن پهرين ته ڪرايو آ. ماري جو کوسو ملاح هيڏانهن گلاب جو فرزند ماري جو ننڍڙو گلزار گلاب ملاح جو فرزند آهي هيڏانهن. ۽ محمد اشرف جت صاحب موجود آهي، عبدالغفور جت، محمد حنيف جت، گلاب گنڙ، سينئر صحافي اسان جو شاهد خاصخيلي ۽ حرب العزيز صحافي ڊاڪٽر بچل لڌو، واه واه راهوڪڙا واه بس بس صدام ڏي صدام واه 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 سجاد واه واه سجاد راهوڪڙا واه هاڻي تياري ڪجو پهلوان واحد کيرو ايندو سو. ابي هاڻي هي مل پهرين ئي ڪرايو اٿم. پنجاب جو قدر ڪيو پنجابي جو مشير جو هيڏانهن بشير چاچڙ جو ۽ ننڍڙي فرحان جو قدر ڪيو. منظور مغل موجود آهي ۽ اسان جو رئيس عزيز الله خان چانگ موجود آهي جنهن ڪلهه اسان کي پاڪستان جو چيف سردار ڪمال. پهلوان واه واه هيڏانهن الله بخش کي انعام ڏيو ويچارو زخمي ٿي پيو آهي پهلوان اهي ڌڪ ڏنا آهن مڱڻهار ها ناظم ناظم ۽ پهلوان علي شير ملاح پهلوان سچ مچ واه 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 علي شير واه بس بس بس. ڀاء شاهد پهلوان پهلوان ها پهلوان جسڪاڻي ۽ لاشاري. پهلوان سخت مقابلو آهي ها جسڪاڻي وا بس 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 هيڏانهن سولنگي هاڻي ٿورو ميدان خالي ڪيو ته پهلوانن کي وڙهايون. پهرين وارن کي واه هل بس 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 انعام ڏين ٿا تون اڳتي وڃ. منظور مڱراڙ جو 100 روپيا، واحد کيرو ۽ پهلوان چاچڙ. واحد کيرو چاچڙ تي انعام آهي 100 روپيا، هاڻي ٿي ويا 1150. ادا واحد هڪڙو منٽ، ڀاء واحد، واحد پهلوان هڪڙو منٽ مشير. ۽ 100 روپيا اميد علي مغل صاحب جو ادا ڪولهي جا 350 انعام آهن. چاچڙ ۽ پهلوان واحد کيرو اکيون کولي ڏسجو اهو مقابلو سڄي عوام جو نه صدام ڇا آهي يار ڀلا توکي. خدا جي قدرت آهي يار ڪٿان اچي ويا ڀلا. پهلوان کيرو پهلوان چاچڙ کوسا ويهه پاڻي پي کوسا ويهه. پهلوان اسين جڏهن پاڻ پهلوان ماڻهن کي ملاکڙو نه ڏسڻ ڏينداسين ته ماڻهو ڪيئن ايندا اسان وٽ يار. هر ٽيم مشڪري ته ڪونه ٿيندي نه بابا. مهمانن کي هڪڙي تاڙي وڄايو زور سان لڳي تاڙي لڳي تاڙي لڳي تاڙي. مغلن باقاعدي ميلي کي چار چنڊ لڳائي ڇڏيا. اسان جو عبدالعزيز چاچا روشن مغل ۽ پاڳارو مارو مغل، مير منور مغل، سردار ناٿو مغل، سردار شاهجهان مغل، سڪندر مغل جون مهربانيون جن انعام موڪليو آهي. هي سردار ناٿو جو فرزند آهي. مغل هتي جا خانداني امير آهن. مغلن جي اڳواڻي ۽ سربراهي ۾ ميلو ۽ هڪڙو سمار فقير جو مقابلو آهي. واحد کيري ۽ پهلوان مشير چاچڙ جو شوقينن ۽ امير. پهلوان کيرو، پهلوان مشير چاچڙ، پهلوان. آ چاچڙ آ کيرا، کيرو ۽ چاچڙ. مهرباني ڊاڪٽر بچل ندي صاحب جي ۽ 200 روپيا مير منور مغل صاحب جو، هاڻي ٿي ويا 2450 روپيا. لڳي تاڙي لڳي تاڙي. پهلوان واحد کيرو، پهلوان مشير چاچڙ. هي مقابلو باقاعدي دلچسپي ڏانهن وڌي ويو آهي. عوام جون نظرون ان مقابلي ۾ پهلوان مشير ۽ پهلوان واحد کيرو. کيرو ٺٽو ضلعو تعلقو سانگهڙ. کيرو ۽ پهلوان واه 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 واه. اڄ غلام علي عالماڻي اڃا نه پهتو آهي. پهلوان کيري جاڙا جانٺا ڪيا آهن پنجابي کيري کي. کيرو ڇڏائي پيو. ست مقابلو آهي. واه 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 کيرا واه. کيري جو جانٺو وئي. پهلوان چاڪر جو جانٺو جاڙا جانٺا کيرو ڇڏائي پيو. مقابلو جاري آهي. مقابلو سخت آهي. پهلوان هل واه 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 لڳي تاڙي لڳي تاڙي. کيري ايمان. محمد ندي صاحب جي مهرباني جتي به هجي اچي ملي. ڊاڪٽر بچل ندي صاحب، غلام محمد ندي صاحب، واه مشير واه، واه مشير چاچڙ واه، واه کيرا واه، هل واه ناٿا والي ڪٿان ڳولي اچي تسين. ڪري پنجاب بشير چاچڙ ۽ خير محمد جمالي جمالي ۽ پهلوان چاچڙ انس کوسا مل ڪر کوسا. پهلوان سخت مقابلو آهي. ها بچل. واه واه ڪونهي ڪونهي هي ڇا پيو. جيئن ته علي حسن سولنگي يوٽيوب تي ملاکڙو ڀري پيو، اهو پوري دنيا ڏسندي، دوستن کي اپيل آهي ضرور ڏسن علي حسن سولنگي. جيئن ته واه واه شيدي واه. ندي صاحب جو آهي سينئر صحافي جو. هليا جمالي صاحب توکي قسم آهي. پهلوان چاچڙ ۽ پهلوان ملاح حاڪم مڱرار سجاد راهوڪڙي تي انعام آهي 600 روپيا. پهلوان صدام ملاح ناظم ٿورو ويهي رهو هيٺ ناظم الا جسڪاڻي ويهه جسڪاڻي. پهلوان. سخت مقابلو آهي. مقابلو جاري آهي. پهلوان صدام ملاح ۽ پهلوان فرحان چاچڙ. چاچڙ ۽ پهلوان ملاح. چاچڙ ۽ ملاح مقابلو جاري. واه واه پهلوان ملاح ۽ پهلوان چاچڙ مل هنن جي پهرين آهي مقابلو سخت آ سخت مقابلو مقابلو جاري آهي واه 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 پهلوان مقابلو جاري آهي واه واه هڻ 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 موچڙو واه واه پهلوان واه چاچڙ واه انهي کي ائين پاتر لکيل. علي حسن سولنگي پهلوان مڱڻهار پهلوان راهوڪڙو پهلوان راهوڪڙو مقابلو جاري آ پهلوان واه واه پهلوان مڱڻهار پهلوان سجاد راهوڪڙو پهلوان هيڏانهن خليفو موجود آهي اسان جو. پهلوان پهلوان سخت مقابلو آهي واه واه پهلوان راهوڪڙو ۽ پهلوان سجاد راهوڪڙو حاڪم مڱڻهار اڃا مزو ٿيندو صبح. مقابلو سخت آهي. ڇا ٿيو اوهان؟ 40 روپيا کوڙ اٿئي. شوقينن سڀاڻي ٽيو جوڙ باقاعدي بند آهي. مارو مغل صاحب جو چوڻ آهي ته سڀاڻي ٽيو جوڙ بند آهي باقاعدي. پهلوان سجاد سخت مقابلو آهي. واه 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 کوسا. ڏسو جيڪي ضروري ڪم آهي انهي کي ڪونه ٿا جهليون جيڪي نماز پڙهڻي آهي انهي کي به موڪل آهي وڃي سگهي ٿو جيڪي ٻئي ملو کيري ۽ چاچڙ جو مسئلو آهن اهو هٿ مٿي ڪري اهو هٿ مٿي ڪري ته اسان واهه کيرا لاء وڙهو ٻئي سڀئي هٿ مٿي ڪري هڪڙي تاڙي وڄايو زور سان واحد کيرو ۽ پهلوان بشير چاچڙ چي ٿو هٿ ڀلي مٿي ڪيو کيرو چي ٿو دعا منهنجي لاء گهرجو آئون ائين سمجهو وڏي جبل سان ڦاٿل آهيان. الله چڱي ڪندو وڏا دوست هٿ کڻي دعا گهرن پيا. پنجابي به اسان جا مهمان آهي. پهلوان حڪم. اڙي مل وڙهه ڇا آهي حڪم. بل اوهان تي 600 آهي اوهان جي مل نٿي نبري. وڌايون ٿا. ڪماندي ٽالي موڪلي آهي. اسان جو پاڳارو مارو مغل موجود آهي ۽ وڏيرو غلام الله انڙ صاحب موجود آهي. گلاب انڙ واه سجاد واه واه سهڻا واه واه سجاد واه پهلوان مارو سجاد راء. ۽ پاڳارو مارو مغل جو 200 انعام آهي کيرو ۽ پهلوان بشير چاچڙ واحد کيرو انعام ٿي ويو 200 روپيا پهلوان بشير ۽ واحد کيرو واه سالم ٻاڪڙ واه ايمانداري سالم ٻاڪڙ. عبدالغني پاران به انعام رکيو آهي 200 روپيا. ماسترن جو ڊي او نالا سائين ڪري اي ٽي او ٿيندو. پاڻ 200 روپيا رکيا آهن پهلوان واحد کيري ۽ چاچڙ تي. مهرباني عبدالغني. پهلوان عبدالغني. سخت مقابلو آهي پهلوان بشير ۽ پهلوان واحد کيرو. سردار ناٿي مغل جون مهربانيون. ملن جي خدمت هن سال ناٿي مغل جي حوالي آهي. سڪندر ۽ هيڏانهن اصغر مغل. پهلوان بشير ۽ پهلوان بشير چاچڙ واحد کيرو. واحد کيرو، بشير چاچڙ. غلام گلاب انڙ صاحب جي محمد سومار جي مهرباني، سردار شاهجهان جي مهرباني، شاهجهان مغل، پهلوان بشير ۽ پهلوان کيرو، ها کيرا، ها پهلوان بشير چاچڙ. هل کيري ائين چاچڙ کي ڪنهن ڪونه پٽيو آهي جيئن کيري پٽيو. چاچڙ وڏو وزندار پهلوان آهي. واه کيرا واه واه چاچڙ واه لڳي تاڙي. واه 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 پهلوان. واه واه چاچڙ واه چاچڙ وڏو پهلوان آهي. چاچڙ لاء تاڙي وڄايو. پهلوان ها ناٿا خوني ناٿو هل واه ملا واه پهلوان سجاد سجاد ۽ پهلوان حاڪم حاڪم پهلوان سخت مقابلو آهي حاڪم ۽ پهلوان سجاد ها سجاد حاڪم گهمائي پيو ۽ سجاد بچي پيو ها سجاد ها حاڪم هن فرحان چاچڙ صدام ملاح انعام ڏيو پهلوان بشير چاچڙ جو قدر ڪيو باقي پهرين جوڙ جي هڪڙي مل آهي واه واه حاڪم واه حاڪم پهلوان آهي سينئر پهلوانن ۾ شمار ٻئي جو ۽ پهلوان مقابلو جاري آهي حاڪم جو قدر ڪيو يا بشير جو سجاد راڳو ڀلو وڙهيو آهي پهلوان ۽ ڀاء ننڍڙي سڪندر جو تمام روپيا هو ڊاڪٽر جو بگي مارو اچي ٿو 500 روپيا ان جا اصغر ڪيئن 500 پهلوان سخت مقابلو آهي مقابلو جاري آهي پهلوان چاچڙ پهلوان صدام ملاح صدام ملاح واه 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 چاچڙ مل آهي هل واه واه پهلوان بچي هل قابو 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 نه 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 هوشيار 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 مارو مغل صاحب جو انعام ملي ويو واه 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 نڀاڳا ائين هوندا آهن.